بھا لڳا عشق ہے، کوئی برف والا ٹھیا نہیں۔ جیا، جیا، جیا نہیں۔ ہاں، یہ تھل حیدرآباد ہے جناب۔ میں دیکھ کے ویسے بڑی گرمی ہے تے بڑا مسئلہ مسائل تھیندا ہے، یہ چنڳا ہے، اللہ تعالیٰ تہاݙی برکت پاوے۔ ساݙے پیر بھائی محمد شہباز کوہری صاحب، السلام علیکم کوہری صاحب، کیا حال چال؟ ٹھیک ہو؟ خیر خیریت نال ہی وے؟ الحمدللہ۔ طبیعت سے ٹھیک ہے؟ الحمدللہ۔ کیویں چلدا پیا تہاݙا ہوٹل؟ ٹھیک ٹھاک ہے جی، اللہ۔ بس ویندے پئے ہو گولڈ شریف کو نا؟ ہاں جی، اللہ، انشاءاللہ، اللہ خیر the time ہے۔ اچھا، ماشاءاللہ جناب، اے چیک کرو حیدرآباد تھل۔ اے روہی تے راول جبل تھاݨ مارے، سڄݨ زندگانی دی تھل چھاݨ مارے، نہ کوئی حال پچھدے، نہ کوئی حال ݙیندے۔ اکھیں والا کاسا بھوئیں دے ودے ہیں، نہ پچھ حال ساݙے جو کہیں حال سݨا۔ اساݙی حیاتی کٹیندے ودے ہیں، نہ پچھ حال ساݙے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تساں ݙیہدے پئے ہو چینل میٹا برانڈ۔ میں حاضر خدمت ہاں جناب عبدالکریم کشکوری۔ اڄ دا نواں ولاگ شروع کرݨا چاہندے ہیں اور تہاکوں تھل دھرتی دے حوالے دے نال انفارمیشن ݙیندے پئے ہیں۔ اے ہے جی جناب ساݙے کولوں ٻوٹا اکڑی دا، اساں اس کوں اکڑی آکھا ویندا ہے، ساݙی زبان دے وچ نیل ٻوٹی وی آکھا ویندا ہے اور نیل گٹی وی آکھا ویندا ہے۔ اور اے جناب چیتر توں بعد شروع تھیندی ہے ساݙے علاقے دے وچ، تے اے ہاڑ ساوݨ تک راہندی ہے پئی۔ اور فائنلی اساں واپس اپݨے گھر کوں جا رہے ہیں۔ مال ساݙا واپسی ہے اور انشاءاللہ واپسی توں بعد ملاقات ہوندی ہے۔ بھلا یعقوب صاحب، السلام علیکم۔ کیا حال چال ہے سائیں؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ تہاݙی اے جیڑھی شاپ ہے نا، بڑی زبردست ہے۔ اتھے عوام کوں سہولیات چنڳی ملی ویندی ہے۔ جی ہاں، بالکل۔ اور ٹھیک ہو؟ خیر خیریت نال ہی وے؟ اللہ تعالیٰ تہانوں سلامت رکھے، وسدے رہو سائیں۔ عوام دی خدمت واسطے رکھیا، جتھے روڈ خراب ہے۔ جی ہاں، جی ہاں۔ بس چلو، جیڑھا کوئی اتھوں آوے، او سودا ویکھ۔ نہیں، نہیں، دیکھ کے ویسے بڑی گرمی ہے تے بڑا مسئلہ مسائل تھیندا ہے، یہ چنڳا ہے، اللہ تعالیٰ تہاݙی برکت پاوے۔ نہیں، نہیں، دیکھ کے ویسے بڑی گرمی ہے تے بڑا مسئلہ مسائل تھیندا ہے، یہ چنڳا ہے، اللہ تعالیٰ تہاݙی برکت پاوے جی۔ مہربانی، شکریہ۔ یہ جناب گھلو ٹائر شاپ ہے اور ساݙی بھی ہݨ واپسی ہو ڳئی ہے، اساں اپݨا واپسی گھر نوں جا رہے ہیں۔ تے دوست احباب دی اے روڈ دے اتے اور مال بالکل فل ہو کے اپݨے گھر دی طرف رواں دواں ہے۔ ہاں، یہ تھل حیدرآباد ہے جناب، تے اساں بازار جا رہے ہیں۔ اس توں پہلے دا ناں ہے ہمو وانی، ہمو وانی دے ناں توں مشہور حیدرآباد تھل۔ انشاءاللہ بازار اچ ہݨ تہانوں بازار دا نظارہ کریندے ہیں۔ کہیں بھا لڳا عشق ہے، بھا لڳا عشق ہے، کوئی برف والا ٹھیا نہیں، جیا، جیا، جیا نہیں۔ سی وی تیری برف اڄ کل گرمیاں دے وچ بہت زیادہ وکدی پئی ہے۔ توڑے گا تیرے آنسوؤں کو ہیروں میں خراج۔ واہ واہ۔ وہ جو جگ کا تاجر تھا۔ ہاں۔ واہ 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 واہ، کیا بات ہے جناب والا، تیری برف اللہ تعالیٰ وکاوے۔ اے جناب بازار حیدرآباد تھل، ایدے وچ لائے پیو سردار، تہاݙی پنڈ کے بہترین ہے، کیویں سائیں؟ ہیں سائیں؟ پنڈ کیویں؟ 50 دا پا ہے، میں سمجھا 50 دا کلو ہے سائیں۔